تمامی آدمان از وی نظاره کرده دیگه که وی رو ما چیله‌خانه میگفتند. موسفیدا میگفتند که این چیله‌خانه است. اونجای قشلاق بین قشلاق دا یک سور است. اون سور نامش بیبی سور است. همین کوه با نام کوهسارا هم میگه که هوای معدنی هوای پر از آهن بوی است. آب نخره از زیر این مشتفه میبراید، از کوی مشتفه میبراید. اونجا بازار جهانی بود، سوداگری میکردن، میشدن. حتی بابای و بیبی های آنها نیز در این مسئله یگان چیز به آنها نگفتند. بعد همین گونه روایت در بین مردم ما پیدا شد. قبل از آغاز جستجوی پیدایش نام دهه مذکور تصمیم گرفتیم از زبانشناس خورشید کمالов درباره پیدایش واژه سیم و گنج پرسان شویم. این واژه در ایرانی باستان در شکل گزنه، بعداً در نتیجه وصل آوازها گنزه و باز با تبدیل آواز در شکل گنجه وجود داشته است و در ایران شناسی چنین عقیده رایج است که واژه مذکور از زبان مادی یا میدیانی به فارسی قدیم اقتباس شده است به معنی خزینه یا گنج یا ثروت یا بایگری. واژه سیم اصلا در زبان فارسی میانه وامی خورد در شکل اسم و با پسوند این اسمن واژه سیمین هست. این کلمه از زبان یونانی به زبان فارسی میانه اقتباس شده است. سیم در همون زبان یونانی هم به معنی نقره بود. وقتی به فارسی میانه اقتباس کردید اونجا هم به معنی نقره استفاده می‌گردید. دهه است آرام بسان هزاران دهات دیگری تاجیکستان فریب نظر دارد چرا که به حد زیباست و دلربا و مهم آن است که داخل آن نبض و تلاش زندگی دارد. سیم و گنج‌ها که بودیم صحیفه تاریخ آن را ورق گردان کردیم. خلق سربلند و سرفراز از تاریخ هنری مردم اینجا لب گشودند. بیبی هم از میگفتند که در همین دهه در 3 جا کلوگری میکردند. از اولادان آنها حتی حالا هم هست لیکن آنها به این کسب دیگر مشغول نیستند. آن کس من اینجا هستند رحمتی موموی سورو که این کس از پدرش مانده بوده است. بعد پسری اون کس دخترهای آنها کم کم به همین کار به بیاشون یاردن میکردند و حالا این کار دیگر چی ندارد. حاضر به این کار مشغول نیستند. این از خودی دستاوردهای مردم دهه سیمگنج چون که در اینجا ما خاک کلور یعنی دشت داریم که خاک کلور از وای مردم زحمتکش سیمگنج پیش همچون اسبای روزگار کوزه خون برای خوراک چی گرفتن مواد غذایی گرفتن یا که برای روغن گرفتن برای چیز روزگار استفاده می‌بردن. از این سبب تا همین دوره ما رو چیکار که باقی موندگی است. تاریخی که از در تاریخ سیمگنج خمون با همراه شاگردا و استادان که چیکار کردیم جمع آوری کردیم. ما تاریخ سیمگنج رو خیلی معرفی میکنم که اساس پیدایش همین نام سیمگنج در جهت همون جهت‌های تاریخی و همین ساختن همین کلال و دیگری که از ما آماده خریداری کرده به مملکت‌های دیگر می‌بردن. فهمیش من اویدی همین تاریخ سیمگنج به همین است. شاید از همون شکل سیم و گنج بعدا ریخته شده سیمی گنج شده است. اشاره به ثروت میکند و در تصور اول چنین پیش نظر میاد که اون دهه آباد است. جایی که من آباد باید باشد، جایی که سیم و گنج است اونجا آباد است. از دوره‌های قدیم آهن یکی از گران ارزش‌ترین ها به حساب می‌رفت. نرخ آن حتی از طلا دیده گرانتر بود. در انا همون کوه گذشتگان این دهه از قدیم الایام به کارکرد آهن مشغول بودند. شاید محض انا همین سبب گردید که این دهه مکان گنج نام گرفت. همه گفتن که کنن توفیس من دای این درختو پیش گیته نه دورتر از زمین است میگن تقریبا 2 کیلومتر دورتر یا 2.5 کیلومتر دورتر همین کوه با نام کوهسارا هم میگه که هوای معدنی هوای پر از آهن بوی است. در هم وقتش در از این طرف گردنگه میگیم در همه گردنگه یگون
завод чӣ буд дар ҳамон завод чӣ буд ҳамон оҳана об мекардем ҳозир худи ҳамон маҳсулотҳои боқимондаи ҳамон оҳано дар ҳамон ҷо ҳаст мондагӣ аст дар даст дорем мо боқимондаи оҳангудозие ки дар таърихи деҳаи Семиганҷ бозёфт кардагем ҳамин деҳаи Хумон чӣ ки мо медонем дар заштҳо мардуми Семиганҷ ки ба оҳангудозӣ яки ба коркарди оҳан утоқҳои оҳангарӣ доштанд ба ин мақсад дар назди кӯҳҳои худамон ҳамин кӯҳҳоро чӣ мекарданд коркар карда ҳосили кори худашонро чӯ оварда ба чизои оҳангудозӣ яъне чизои рӯзгори худ истифода мебурданд аз ҳамин сабаб моро чӯ кардем ҳамчун ёдгориҳои таърихӣ дар осорхонаи мактаб нигоҳ медорем. осори ҳунарҳои мардумиро мо дар осорхонаи деҳа дидем, вале то имрӯз мо намедонистем ки дар ин мавзеъ истихроҷи маъдани оҳан мавҷуд буд. барои маълумоти пурра пайдо кардан мо ба мутахассиси саридораи геологияи тоҷик Иззатулло Ҳоҷаев муроҷиат кардем. дар солҳои 40-50 алалхусус барои ҷустуҷӯи конҳои оҳан ки дар он ҷо корҳои иктишофии геологӣ гузаронида шудааст ва дар натиҷаи гузарондани корҳои иктишофии геологӣ дар ҳавзаи дарёи Семиганҷ нуқтаҳои оҳандор тандаи маъдане ки дар он оҳан бо мехӯрад аз қабили минерали гематит мушоҳида гардааст. мусаллам аст ки рушди ҳунарҳои мардумии ҳунармандони ин деҳаро то чӣ андоза байни мардуми минтақа овозадор кардааст. бо мақсади возеҳтар шудани матлаб мо аз бозори фурӯши молу маҳсулоти дастӣ пурсон шудем. дар деҳаи Семиганҷ дар як канори Семиганҷ бозори ҳамин хел кулолгарӣ бозори фурӯши ҳамино будааст ки ҳамчун роҳи абрешумӣ ба ҳамин ҷо ҳам гузашта аз ҳамун кӯзаҳову кулолгарии ҳамин Семиганҷ харидорӣ карда ба мамлакатҳои дигар мебурданд. бозори ҷаҳонӣ болода ҳаст бозори вай чанор мерифтем ҳама ҷо омада бозори калонҳо вақт меомаданд онҷо бозори ҷаҳонӣ буд савдогирӣ мекарданд мешуданд одих мекарданду вохиста калонҳо мерафтанд. من بعضا نشونای همینجا برده در نتیجه کوفتو دیگر دولت ها حتی فرانسه بعضا چیزی یافتند که همون در تاریخی پیدایش هم دهه Семиганҷ بوده. Таджикистан стоял на, как вы знаете, на Великом Шелковом пути, и через Таджикистан пролегало много дорог, которые шли на Китай, по которым шли и купцы, и паломники, для которых были, так сказать, отведены священные места. А вот в этом Калай Семиганче, значит, вот мы нашли живопись, которая тоже имеет отношение вот к буддийской религии. Судя хотя бы вот по этой вот крепости, вернее, вот городищу с цитаделью, где вот были найдены остатки вот этой живописи, то нижние слои вот этой крепости относятся к кушанскому времени, а это где-то 1-2 века нашей эры. То есть это где-то около 2000 лет назад возникло это вот городище, эта крепость. ин роҳе ки мо айни ҳол дар он гузар дорем роҳи корвониён аст, аммо сокинони ин деҳа бар он ақидаанд ки ин роҳ инчунин метавонад роҳи абрешин бошад. дар давраҳои пеш аслан корвониён дар ин ҷо гузар мекарданд ва маҳз деҳаи Семиганҷ макони таваққуфи онҳо буд. дар он замон танҳо як бозор дар деҳаи Семиганҷ вуҷуд дошт. шояд ин сабаб гардида бошад ки ҳунарҳои миллӣ пеш рафтанд ва маҳз ана ҳамин сабаб гардид ки ин деҳа макони ганҷ ном гирифт. واژه گنج در برابر اشاره به اشیاء مادی همچنین به بایگری معنوی اشاره میکند. مثلا 5 گنج عباره است که خیلی معروف است در مورد خمسه نظامی، یعنی 5 اثری که 5 گنج هستند. اینها البته دارویی معنوی هستند. خیطاله این درخت که خلق کرد این خودش میداند، هیچ کس نمیداند. که با وکالان و بابایان و پدران گفتن که از دهان به دهان آمدگی این درخت همیشه موجود است، هست درخت. قدیمه بودن Семиганҷ رو از روی یک درختی که در ما وی را سرو مینامند معین گردیده است که در نتیجه ما با اندازه 16 متر همون قطر همون درخت است کنده وی معین شد که حقیقتا درخت قدیمه است که این یک نشانه اساسی همین قدیمی ترین دیه را به ما معین می‌سازد. داخل گذشته‌ها یا که استادانی که به ما آموختن نشان می‌دهد این درخت میباشد که از روی وی دهه Семиганҷ در تمام جمهوری آوازدار شده است یا که چی میگن
овозаш паҳн шудааст. сокинон иброз доштанд ки навъи дарахти мазкур дар ягон минтақаи ҷумҳурӣ намерӯяду намесабзад. барои исботи воқеият доштан ё надоштани ин гуфтаҳо мо ба табиатшинос Раҳматулло Сатторов муроҷиат намудем. ватани сабр арчаро осиёи миёна, осиёи кӯҳан гуфтан мумкин аст. дарозии пояҳояш то 20 метр мерасад. баъзе ҳолатҳо дида мешавад ки баъзе пояҳои он диаметри пояҳои он 4-5 метр, баъзе муайян карда шудааст ки то 6 метр ҳам диаметри пояҳои онҳо дида мешавад. сабр арча аз рӯи маълумотҳои баъзе сарчашмаҳои илмӣ Запрягаева, Вера Павел Николаевич Овчинников дар болооби дайрои Кофарниҳон дар қишлоқи Қоху муайян карда шудааст ки дар он ҷо як ҷангали муайянро ба амал меорад, ба шакли ёбоӣ низ месабзад. фикр мекунем ки навъи дарахти мазкур агар вуҷуд дошта бошад ҳам хурд асту пасттар ё сабаби эҳтироми мардум дигар манбаъ дорад. шояд бо муҷиби нодир буданаш он зоирони худро дорост. дар замонҳои пеш як бивисавр ном як занак вай талаборо дарс медодааст, номаш бивисавр будааст. вақте ки вай нобуд мешавад, баъди вай дар ҳамон бивисавр дар ҳамин ҷо хоб мешавад. вақте ки онро мегуронанд, дар он ҷо ҳамон дарахтро мешинонанд. кай ба вуҷуд омад ки шинонд онро дар хотир надоранд. ҳамон калонҳои ман, бибию бобоҳои ман мо ҳам онро дар хотир надоранд ки кай ҳамин дарахт дар ҳамин ҷо шинонда шудааст. ҳатто бобою бибиҳои онҳо низ дар ин масъала ягон чиз ба онҳо нагуфтанд. баъд ҳамин гуна ривоят дар байни мардуми мо пайдо шуд. ин дарахт яке аз ганҷҳои асосии ин мавзеъ мебошад ки паҳноияш 16 метрро дар бар мегирад. шояд маҳз ана ҳамин дарахт сабаб шуда бошад ки ин деҳа Семиганҷ ном гирифтааст. ё шояд дигар ганҷҳое ҳастанд ки дар ин макон нуҳуфта бошанд. инчунин маълум гардид ки дар деҳаи мазкур мазорҳои зиёде мавҷуданд ки ҳар кадоме аз он оромгоҳи шахсияти бузургест ва мардум бар он эътиқоданд ки ҳар кадоме шафоати вижаеро дорад. хоҷадари дукон меган дар бораи вай як мазори хеле қадимае ки ҳаст ки дар онҷо пеш чиқади гуфта шуден бисёр одамҳо аз рӯи шунидим ман ҳамин хел аст ки дар онҷо қалъа будаасту дар назди вай зиндагӣ мекарданд одамо ва гӯристоншон то ҳоло мавҷуд ҳаст. дар онҷо гӯристоншон ҳаст, мазор доранд. мазори яка дар ҳамин ҷо гур кардаги вай ҳамин номаш дари дукон. ака дукон будан шумо намедонам ки барои чи вай дукон ном мондан. мазорро ҳамин аст. мазорҳои Семиган бисёр мазорҳои бисёр ай. ман дар назди қишлоқи дара мазори Тура меган. вай мазори қадимия ки вай бобоҳомон бисёр мазори кӯнатария ёд надоранд. боз мазори Хоҷаглибода меган, ман ин Хоҷаглибодам ай. бо мазори молои қишлоқ меган, байни қишлоқ дар вай. дар таърихе ки мазор чанд сола асту кия ягон кас ёд надорад. фақат ҳамин қа медонем ки мазори Тура яке аз ҷойҳои намоёни деҳаи Семиган ҷой мебошад. ин мазор ба он маъное ки фақат дарахт дорад. дар онҷо одамоне ҳастанд ки ба ном гӯяд ки қабрҳои онҳо дар онҷо вуҷуд дорад ки яке аз ҳамон одамое ки дар ҳамин ҷо аввалин шуда қабр ё чӣ мегӯянд гӯронда шудааст ба номи Тура аст. аз ҳамин сабаб онро мо мазори Тура мегӯем. ҳарчанд ки аз кӯҳҳо ҳезу мефароранд, вале ҳеҷ кас аз рӯи эҳтироми ҳамон мазорҳо дарахтҳои он ҷоро намебурад. аз рӯи гуфтаҳои мусафедон ва мо ба чашми худ ҳам дидем ки ҳоло ҳам як қисми як ҳамон доирае ки ҳастад дар як бо хишт муайян кардагӣ ҳастад аз поёни деҳа муайян аст. ҳозир дар зери хок мондагӣ ҳатто тамоми одамон аз вай назорат карда диданд ки вайро мо чиллахона мегуфтанд. мусафедон мегуфтанд ки ин чиллахона аст, лекин вай муайян нест ки ҳақиқатан вай чӣ бошад, барое ки ҳамин иншооту ҳамун чиз зери замин монда, дар вақти ярд шудан зери замин мондааст. баъди шусташавӣ, борони сел омадан шусташавӣ, як сағонаеро дидем дар он ҷо ки бо хиштҳои пухта сохта шуда буд ва барои мо ин бисёр аҷоиб менамуд. албатта ки мо ҳоли хурд будему ба даруни он даромадану баромадану мумкин ҳаст нестро намедонистем. мо се каса ба даруни ҳамон чиз хостем дароем.
خاکش رو هم با همین دستمون یعنی ما کردیم و یک طرفه کردیم و همین کوشش کردیم که به همونجا درویم. وقتی که خودمون شخصا با دست خودمون همون سفال پاره ها رو پیدا کردیم باوری حاصل کردیم که تاریخ سیمگنج خیلی کهن است. نظریه دویومی پیدایش نام نیز اثبات خود را یافت، یعنی سیمگنج این دهه در معنویات و شخصیت‌های معانی دهه مذکور میباشد. اما نظریه دیگری نیز وجود دارد و ما نمیتوانیم آن را نادیده بگیریم. یک چیز دیگر است. شاید اگر جایی که دریا باشد، سیراب باشد، آب البته در نظر اول از دور اون به مثل رشته‌های سفید به نظر میرسد. خب اشاره به شاخاب‌های زیادی دریا یا جویبار کردنش هم ممکن است. اطراف قشلاق رو 36 چشمه آبش مصفا جاری می باشد که از وی تمام خلق و آدمان مهمان ها از استفاده میکنند. یکی از آب‌های روان این موضع نام گرفته است آب کیسه. سبب چنین نام عجیب گرفتن این دریاچه را ساکنان دهه چنین شرح دادند. دو طرف که میبیاد بالا وسیع، میدان وسیع است، پایان وسیع. همین دو جا دو کوه آمده است، دیگر همین جدا کرده او که سال به سال بریده آنجا را شسته فرو ورده، همه تنگ شده است. الان کیسه جای تنگی، اما دریاچه که جای تنگی گذشته بعد به وادی میبیاد، برای همین آب کیسه نام گرفته است. ما کوه داریم که برای اول یک دهه بود، همون دره میگفتن، کیسه دره نامش بود. همون وقتی که ما داخل وی میشیدیم، همون درآمد همون دهه یک جای تنگ بود، گذرگاه تنگی بود که از دو طرف همون کوه برای احاطه کردگی بود. وقتی که ما از همون احاطه همون کوه اگه چی میگن دو شاخه همون کوهی که بود، از وقتی که ما میگذشتیم انا درون همون دره که بود فراخ شده، کشاد شده، جای تماشاباد بود. همون اگه چیکار به یک کیسه اکبر رو ما همچون بسیار جاها در نام کیسه را جیوگ میگن، بسیار جاهای کیسه مینامند. همین کیسه معنای همین دارد که اول یک دره تنگ بعد درون کشاد میشود، میره رنگ کیسه ای که در شیم و دیگر چون موجود از روی وی گرفته هستند. هرچند درباره دهه مذکور معلومات بیشتر گرفتیم، همانقدر نام‌های عجیب‌تر به گوشمان صدا داد. آب نقره این باز یکی از نام‌های غیر عادی میباشد که مردم دهه مذکور آب دره را به این نام روادیدند. آب نقره از زیر انم مشتپه میبراید، از کوی مشتپه میبراید، همون در زیر انم کو نقره است. برای همه آب نقره میگن که همون محلولی هوای در همون آب یک جایی میشود، همون آب ترکیبش نقره داره، برای همین آب نقره میگن شود. برای اون آب نقره میگویند که در ترکیب این آب نقره وجود دارد، شاید یا در تگ آب یا که از جای برآمد کوه که اون را که آب نقره میگویند. برای اون که در این ماهی‌ها زندگی کردن نمیتونند، چون که در دریا ماهی‌ها هست در تکین دیده نمیشود. من به این تصور میکنم که ممکن یگان جهت‌های شیمیایی باشد، یگان چی باشد که در دریا یا که در آب باشد که من نمیدونم بچه باشد. برای همین از نامی که کنی نقره را میکوفتند و از اون استفاده میکردند، برای چشمه نقره مینامند، از روی همین است. یگانه آثار سیم و گنج محض انا همین دریا است که از دل کوه میآید و نام گرفته است این دریا آب نقره. ساکنان این دهه بر آن عقیده‌اند که در ترکیب این آب نقره وجود دارد، اما تا چه اندازه حقیقت داشتن این گفته ها را ما نمیدونیم. بالاخره به مقصد رسیدیم و سیمگنج را پیدا نمودیم، ولی تنها در نام آبدره مذکور. شاید زمان از این کوه سیم یعنی نقره استخراج می شد، اما متاسفانه به ما معین کردن آن میسر نگردید. واژه مذکور بعد از تشکل زبان ادبی تاجیکی، منظور بعد از عصرهای نهوده، در زبان ادبی ما، در زبان کلاسیکی ما خیلی فراوان بود، خیلی رایج بود و شرح واژه هم در لغت‌های زیاد به این منوال است که گنج مجموعه اشیای گرانبها امثال طلا و نقره و جواهر که در جای پنهان است. مثلا در گنجینه، در خزینه، در برابر طلا
نقره هست، یعنی در برابر زر سیم هست و دیگر جواهر سنگ های قیمت بها هستند. خب ظاهرا سیم گنج یعنی از مجموع اون بایگری و ثروتی که در یک گنجینه در یک خزینه است، چون اشاره تنها به سیم باشد. یعنی شبکه دریایی که از دریای کلان ما میگذره، این دریای نهایت اکنون دریای صافی که از سرچشمه و جان میگیره دریا از ریخ‌های کوهی، از چشمه‌های کوهی. چقدر که ما دریایی که در نزد شما جایگیر است، این دریا با نام دریای سیمیگنج مشهور است که آن از کوه‌های، یعنی اگر بگیم به نام کوه دره که در ناحیه رودکی جایگیر است، کوه دره که در رودکی جایگیر است، تا دریای کوفانیون طول کشیده است. اگه مساحتش تخمین نمیدونم چند قدر باشد، اگه حساب کنیم قریب 20 کیلومتر زیادتر طول کشیده همین جایی که ما حاضریم. این همین خشخوبیش همینه که همیشه آبش صافه، همیشه آبش صاف هست. سیمیگنج این کم استفاده میبرند شماره کم، چون که سیمیگنج در بلندی جایگیره، دایره در پستی و همین مقصد اون قشلاقی که ایما پایان جایگیرن ایده رو استفاده میبرند. سیمیگنج موضعی است که شاخاب‌هایش چون رشته‌های سفید میان کرپه سبز کوهستان در ده مجلا می‌شود. بهتر از خلق کسی در نامگذاری زبردست‌تر نبوده است. طبیعت دلفریب با هزاران رنگ و ریب، چشمه‌های شیروار سفید و هم سرد در گرما. بزرگان محله مگر خود سیمیگنج نیند؟ اکنون از نقطه نظر ما و در کتاب ها هم همچنین اومده است درباره تاریخ سیمیگنج که سیموگنج یعنی سیمیگنج از سیموگنج عبارت بوده است. همینجوری آب نقره است. من همین چیزاست که نقره باشد، آهن باشد، آهن بعد آهن نقره و چولود پایان بعد آهن حاصل میشد. همین چیزا شده و زرگری در بسیار ترقی کرده از همین لحاظ و رو نامگذاری کردن سیموگنج. سالهای پیش اکنون نام سیمیگنج با دو سخن معرفی شده است: سیموگنج، سیمیگنج. گنج این مکان رو من در همین باد و هوایش میبینم، در زمین های حاصل خیزش میبینم، در مردم مهمان دوست و مهنت دوستش میبینم. سیمیگنج و رودهای روان برای مردم این دیار مقدس است و عزیز، زیرا از آبش نوش جان میکنند و خاکش را چون سرمه به دیدگان میمالند. از هوای معطر و طبیعت موزنش نفس میکشند و حلاوت میبرند. این دیار بهشت است و گوشه از سرزمین تاجیکان دنیا. دهه سیمیگنج و یا به گفت ساکنان این محله سیموگنج یا خود سویگنج. واقعا این دهه گنج زیاده دارد، اما گنج این دهه نه طلا و یا دیگر جواهرات، بلکه طبیعت ناتکرار و دلفریب، تاریخ بزرگ و موقع‌های گئوگرافیایی که سبب رشد این دهه گردیده است، اینجا را مکان گنج کرده است.